جاري آهي. تفصيل معلوم ڪنداسين، اسان سان لائين تي موجود آهي ڪي ٽي اين نيوز ڪراچي جو رپورٽر دودو چانڊيو. جي دودو. جي سي وزير جي صدارت ۾ اجلاس ٿيو ڪول اٿارٽي جي حوالي سان، جڏهن انهن جي بورڊ آف ڊائريڪٽرز جو اجلاس هيو. ان اجلاس ۾ مختلف جيڪي ميمبر آهن انهن ۽ مختلف جيڪي سيڪريٽريز آهن، جيڪي لاڳاپيل سيڪريٽريز آهن، انهن شرڪت ڪئي. ان لاء صدارت ان اجلاس ۾ ڪول اٿارٽي جو هن وقت تائين جيڪو رول آهي ۽ خاص طور انهن جي کي ڪيتري جيڪو آهي ڪول جي مد ۾ انهن کي هن وقت تائين آمدني ٿي آهي ان ۽ ان جي جيڪا سالياني بجيٽ آهي، انهن سڀني اشوز تي ڊسڪس ڪيو ويو ۽ خاص طور تي جيڪي امپلائيز آهن انهن جو ڪيڊر چينج ڪرڻ يا انهن لاء ڊپٽي ڊائريڪٽر جي پوسٽ ۽ انهن جا پروموشن جيڪي لاڳاپيل اشوز آهن انهن تي ڊسڪس ڪيو. وڏي وزير هدايت ڪئي ته سنڌ ۾ ڇاڪاڻ ته ڪول جي حوالي سان انتهائي اهم صوبو آهي، تنهن ڪري ڪول اٿارٽي کي وڌيڪ فعال بنائڻ جي ضرورت آهي ته جيئن مستقبل ۾ اها پنهنجو هڪڙو بهتر رول ادا ڪري سگهي. جي. اوهان جي وڏي مهرباني دودو تفصيل ڏيڻ لاء.